Merci beaucoup. À vous la parole. الحمد لله وهنا نكمل. بالنسبه لي كل سنه نروحوا ديالنا كل سنه فرافلنا نشوف خدامنا وليضا كشي خدامين زيادين وديما براهيم زريزيا يهبط روحو انت الى جعفر يسال تيشيو دينا بالوا براهيم غاسيلا يتموت ديال غير تي جروب لكن ملي تبدا على فرنسا يبغى يخلق جروب نظام يبغى لي بغيت نسيني بوين دليل انا نمشي دليل نصر دليل نسيني بوين فتح الله كامل سواء فتح الله اسمي شو ذاك اللي كان اسماعيل هي براهيم مسكين يحب ديك الى غادي تربيتي بوريبيتي تساوي ساعه الى غادي انو ستوديو لي ستوديو غادي تيروض هذيك ستوديو لي كل سنه سيرفيتي سواغاشي سنه اللي ميوزياني ديكو تاع المره ومين ولاش لا ميزان لي سيرفيتي يتخلص باش يجي موسيقى جديده ويباس هنا ديك طرف تاعي لا باش يخدم يجي وتسلم نسى الاستوديو اللي باش تروح تشري فيديو قالوا في دقيقه اللي كتاب باتري سبورتيف لو باش نخدم زعما مسكين وين دوم الناس تفرط السيكل ديالي سيسمو انا خير شفت ودي ولا شريت بعد نشري صاحب سقاري ولا وحيد ولدي بصبر يسمع لي انا مسكين يسري فيتيم يخدم الخدمه الان وصدرت يميني من خلص الشيخ ذاك بوسال يوسال يتفهم موضوع شي واحد الله موضوع يتفهم داير يستاجر مليح موضوع يستاجر مليح كيتعرف يولون بواسع لا صدر هما معليش السجله كريمه نسيت افيك ton موضوع هذا une autre couleur كيك الخدمه لوختي ميلودي لا ميلودي ما كنخدموك لا ميلودي خلاص تسمى كمان ما نعرفش يسبق الدوله لي زارونجمون إذا كان الناس يتبعوا شو كاين زارونجمون يسبق ولا زارونجمون هذه اللي كنت يمكن يسكري ودا يبوسن بعد بوسان اللي جات حاوزني بغيت القهوه فاس ودير قهوه نملا ابراهيم خدم من ابراهيم يسالي على الموضوع ويسالي على الجيتار ويدير رجل شي خدام يدخل عليك تدير استيمولي ديني زاد شريف يسوي على الموضوع بين يظهر في هذه الاستيمو يقعد في لاطاس الشريف غادي نروح شويه الشريف مدارك مسعود الجار غير نسالي لا مي سيتي فورميدال وكنا بوسانا كيما زيرسايس الموضوع الراديو يسمى كاع شنو هو بوسانا سواقا تنسى سعيد غزدين تخلصيني من دويان Voilà, pour vous dire que c'était le souhait. Audit Farah là. Mazel Dounifat de Kamel, je pense que ton questionnement là, ton intervention va susciter peut-être beaucoup de bonnes choses pour la suite. Voilà, merci beaucoup Del Kamel. J'aimerais bien qu'on applaudisse Kamel. La parole est toujours à vous. إني عندنا سيما في مستوى كلامي نخدم بفرنسا 82 سنين عندنا ميتيران بريزيدون لا دوزون تيدير شويه كبيره راديو لي زاسوسياسيون نخدم بتيد كاينه نازور الجزائريه كيدلكس الى من خالد مامي وهرانيين قبائليين النظام مره مسكين خاطر يمرنا مزال فانكم دام سورتو مزال فان ينظر جزائريين تفارقوا مليح بفرنسا خاطر تلا ذاك اللي وثالوث وسنحكوا كنا رابيدمون وثالوث ذاك اذا راديو الشنطه كورس ديال التلفزيون ديالنا ساعدين ديالهم الوغ خدمنا ندي لاساس عليك لونضام فاهمين باللي
لي داروا لي زارتيست الجزائريين اللي عايشين في فرنسا اثني تشجع على اساس هذا لندن باش كندعنا كانت مدرس خلص يسن اين كل داروا ديناصور من فرنسا دونك ديالون الباطور وزميرات الجامعه الدين نخدم نثبت لا سوسياسيون نخدم نتا فرايا كي ناخذ البروبليم كي نربح دابور خاطر ونسيت على ليبوك لو بيرو انترناسيونال دو ترافاي ديالنا سيدريد لوندا ناس يعني داروا انترناسيونال خدام il a un droit de toucher son salaire de ثمور تيجي يخدم. هذه سلا بارونتيز سلا سيما. يعني ابراهيم مزري بيان سور كان اللي رئيس سميتو على فرنسا على زمان 70 تسعون. يون الكاز يعني نستفهم مليح خاطر تص التلوفه تص الحوايج اللي يسلوكلن. أما الموسيقى أما التمثيل أما الثلاث أما ذي السنة أما لا بوليتيك عملية كريسينوزار لا بوليتيك ماشي نكون يصرحوا الغرس نتسد بروفوكي دي نوزاد تربان غاس نمتينا تصيد النام راهم دينا ليتينا كننام يفدوها في زلفان التلاوين في زلفان كومتانا جينيرال يحملنا البطال يفدوها بور لا جوستيس يفدو بور لا ديموكراسي يفدوها مثل اللي باوال يفدوها بين ينفعل يحمل السلوكلين ينفعل وين معنا اي الخدمه الزراب تاكل السنين تاكل مالغري لي مونك دو مويان الا على ليبوك ديال فرنسا اي الخدمه سي خدمتي الصفار تصدق الشبح الغشي حملنت سقطرنت وتدعم لكن يحمل تصل عشير يحمل يسقطر الي موديست ماشي اللي تسخون يا ريما ناس النقويه وكونترا يخدم كاين هو هذا يخص كلام اون فيرمير دونك il avait cette soif de faire des choses utiles pas seulement ma carte de l'argent c'était vraiment pas que ce soit des choses utiles et oui d'abord ensuite il m'a dit ça franchement l'amr نسوا كازميغير ليش ودي نخدم دو بلاصه في اللاس بس انا فرح مع ربي نفكر بس طالع ولاديس وثاني نكون وين Je vais demander. Je vais essayer de mettre de l'ordre dans les idées parce que Brahim Ezri est sur plusieurs facettes. D'abord, des Tervati Gouder, j'étais jeune, donc c'était une nouveauté dans la chanson kabyle. Groupe Issoulès, Sigouder, les Abaralis, c'était les premiers groupes qui ont ramené un nouveau souffle à la chanson kabyle dans les années 70. Donc j'étais auditeur de ces groupes-là, et parmi eux, donc, groupe Igouder. Et voilà, le premier gala de la coupole avec Idir, en 76, 2 journées, c'était un gala exceptionnel, moderne à l'époque, parce qu'ils ont utilisé la chorégraphie, ils ont utilisé le jeu de lumière. C'était la première fois qu'il y avait des jeux de lumière et de la chorégraphie dans les chansons interprétées par le groupe Igouder et Yidir et Merné. Et par la suite, c'est vers la chaîne 2. Donc j'ai eu l'honneur, j'ai eu le plaisir de le rencontrer, bien sûr avec des interviews, et on est devenus amis. On a participé au premier festival de la chanson, le premier festival de la jeunesse, à Riyad. Donc on est passé ensemble des nains. Et une fois, il m'a offert la dernière cassette qui est sortie à l'époque. Donc, à la chaîne 2, sa tête Tourachis de l'élite parade. D'ailleurs, il a eu plusieurs fois la première place dans l'élite parade. Il a composé une chanson pour l'équipe nationale en 82. Algérie joue, Algérie gagnera. Qu'est-ce que c'est? D'ailleurs, plus tard, on a repris la chanson qui est dans GSK jour. D'ailleurs, je lui ai demandé l'autorisation à Brahim. On peut reprendre la musique, bien sûr avec plaisir. Et Karas, l'Algérie joue, l'Algérie gagnera, elle s'envolera, la coupe à la main. Elle passait de la chaîne 3. Elle avait un bon succès, mais après ils ont arrêté la diffusion. Voilà. Brahim, il était jeune d'esprit. Il y a jeune. On a toujours jeune.
Et le dernier produit, le dernier CD, il faut lui faire un tapage médiatique de la presse, de la télé, de la radio. Voilà, il faut laisser informer. Merci beaucoup.